یار، اے تاں ٻہوں گرم ہے۔ اوئے ہوئے میرا۔ اچھا سئیں گودا، اے ہک پینے پئے گلاس چاولیں دا، اے ݙیکھو، کیونکہ ساݙا دیہات دا ہے تے ساݙے برتن ہی اوہو جہے ہن۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اور میں ہاں ببلو۔ سب توں پہلے ویور، تساں میکوں اپݨی خیریت ݙسو، کیونکہ میݙے ویور میݙے واسطے او فیملی دی طرح ہن۔ اگر میݙے ویور ٹھیک ہوسن، خوش ہوسن، تاں میں وی خوش ہوساں، میݙا چینل وی خوش ہوسی۔ تے اپݨی خیریت لازمی ݙسی کرو۔ ہݨ اٹھے ہیں سم کے، تے پریشان نہ تھی، کیمرہ میݙو آندا پئے، کیمرہ میݙو آندا پئے۔ ونڄ، ہاں ونڄ ونڄ، کوئی مسئلہ کائنی۔ تے انشاءاللہ ہݨ شام the time ہے، انشاءاللہ جیڑھا نا ہݨ دی جیڑھی چھوٹی موٹی روٹین ہوسی، انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ اور امید کریسوں چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو اور شیئر کریسو۔ تقریباً 3، 4 ݙینہہ دا وقفہ تھی ڳئے، ولاگ نہیں بݨ سڳیا تے کجھ مسائل ہن۔ بہرحال تمام ویوراں کوں میرے طرفوں سلام تھی ڳیا تے معذرت وی تھی ڳئی۔ تے ہݨ اساں کھڑے ہیں گھر۔ گھر اڄ پکدا پئے، پہلے دال بݨسی، اے دال بݨدی پئی ہے۔ ہاں، اوہو اوہو، اے تاں سارا ترٹ ڳئے یار۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرے۔ انہیں صرف حالی پاݨی سٹیا کھڑے۔ پاݨی سٹݨ دے بعد انشاءاللہ دال مال سٹیسی۔ تے اڄ ساݙا موڈ ہے چاولیں دا، تہاکوں میں دال ݙکھالاں۔ اے میݙے سوہݨے، میݙے شہزادے، اے ݙیکھو، اے ساری دال ہے وے۔ اساں پیوݨا ہی دالوں ہن، ساݙی قسمت تاں گوشت تاں کائنی۔ تے اڄ ساݙا موڈ ہے دال تے چاول دا، کیونکہ میکوں ٻہوں زیادہ پسند ہے۔ میݙا جیڑھا لائف پارٹنر ہے، اوکوں چاول پسند کائنی اتنے۔ میݙی وجہ کولوں زبردستی کھا گھندے، لیکن میکوں دال چاول ٻہوں پسند ہن۔ ٻیا ویور، تہاݙا کیا حال ہے؟ طبیعت کیویں ہے؟ خیریت؟ ٹھیک ٹھاک، فٹ فاٹ، مزے اچ ہو؟ کیا کریندے پئے وے؟ شام دی تہاݙی کیا روٹین ہوندی ہے؟ شام دے تہاݙے کیا کیا کم ہوندن؟ کمنٹ کریسو، ݙسیسو اپݨی مصروفیت کہ شام کوں تہاݙی کیا مصروفیت ہوندی ہے۔ دال دھوئیچ ڳئی ہے، دال سٹیج ویسی پاݨی دے وچ، او لازا ابلسی، اوندے بعد او دال تیار تھی ویسی دال۔ تے او دال ساݙی ولا چاولیں تے کمے آسی تے سویرے ساݙے بطور سالن وی کمے آسی۔ خیال نال ٹرو، ہر کہیں کوں دھیڑے آندے پن، منہ تے بھرݨے ڈھاسو اور مرݨے تے لڳسوں۔ اللہ خیر کرے۔ ٻیا ساݙے کولوں حالی گرمیاں نہیں ویندیاں پیاں، مسئلہ اے ہے۔ اچھا، ہݨ تساں تھی ونڄو وانڈھے تے میں ذرا اپݨے ݙیکھݨ آلیاں کوں ݙکھا گھناں کہ دال پہنچ ڳئی ہے دیگڑی دے وچ۔ دیگڑی آہدن، کڑاہی آہدن؟ دیگڑی آہدن، کڑاہی آہدن؟ ہیں؟ کڑاہی۔ ایݙے والا، ایݙے والا، ایݙے والا، ایݙے والا۔ جی میں ایݙے، ایں سائیڈ تے، ایں سائیڈ تے۔ اچھا، اے ہے وے جناب، پاݨی دے وچ دال پہنچ ڳئی ہے۔ تے انشاءاللہ جیویں جیویں ولا چاول شاول سٹیسوں آندے، جیویں جیویں ساری ترکیب، جیویں اساں دیہات دی کوکنگ کرینے، انشاءاللہ تہاکوں میں ݙسیساں۔ تے شام دی جیڑھی روٹین ہوسی انشاءاللہ ݙکھیسوں۔ تساں صرف ویڈیو دے نال نال رہوݨے، صرف نال نال، ہیں۔ اچھا سئیں، تہاکوں اے دیہات دا تھوڑا جیہا ݙکھا ݙیواں۔ اے ساݙی پئی ہے ایݙو مٹی، سویل نال جنہاں اساں لسی بݨانے ہیں، جیکوں چھال ہی لسی آہدے ہیں۔ اچھا سئیں، چاولیں چ اساں پاݨی سٹ ݙتے تے ہݨ ایکوں رکھ ݙیسوں کجھ دیر واسطے، تاکہ اے اپݨی پوزیشن تے آ ونڄن۔ اوندے بعد باقی کم شروع تھی۔ اچھا گودا، حالی تک ساݙی دال یا کائنی تھئی۔ دال جیویں ڳلسی انشاءاللہ، اوندے بعد ہیں پارٹنر کیویں اتوں والا چاول سٹ ݙیسوں۔ بھول ڳیا، بھول ڳیا، سوری، سوری، سوری۔ پہلے بݨسی دال دا سالن۔ سوری، میں تاں غلط ݙسیندا کھڑاں۔ شکر ہے میں کوک نہ ہامی، نہ تاں ہر شے الٹی پھلٹی بݨواواں۔ پہلے دال دا سالن بݨسی، اوندے بعد چاول بݨسن۔ ساݙی دال تھوڑی جی دیر ہے بس، لیکن بݨسی مزے دا۔ اگر کہیں وی ویور آ کے میݙے کولوں کھاوݨا ہووے نا، کمنٹ کرے، میں حاضر ہاں۔ میݙے ویور میݙے واسطے زیادہ اہم ہن، کمنٹ کرو۔ اچھا گودا، بالٹی چاؤں، بالٹی چا کے تے کھیر گھنے، کھیر گھن گھنوں۔ پہلے ایکوں کروں صاف ستھرا، کیونکہ کھیر گھنے تاں ول صاف ہووݨا چاہیدا نا برتن۔ اچھا یار پارٹنر، میں کھیر گھدی آواں ہیں۔ اوکے، اوکے، اوکے۔ اے بالٹی ہے تے ڄلدے پئے کھیر گھنݨ۔ کھیر ݙوݙا ٻاہروں گھن۔ یار، اے دروازہ ولا کیویں بند کریسیں؟ تے ولا اندر پیا سی کتا۔ اچھا۔ اچھا، گودا کھیر تاں میں آیا گھن۔ اوہو، کھیر۔ اچھا، ٹھیک ہے، رکھ ݙتے وے۔ ہݨ کٹیندا پئے کیا؟ تھوم۔ گودا ساݙے چاولیں واسطے کٹیندا پئے تھوم۔ تے انشاءاللہ، بلکہ چاولیں واسطے نا، او سالن واسطے، ایویں نا؟ سالن واسطے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیا چاوݨا توں میکوں ݙسا؟ چھری۔ چھری پئی ہے نلکے تے۔ اچھا، ٹھیک ہے، اوکے، اوکے۔ میں گھر دے وچ ڈھیر سارے کم کرݨے پوندن، ڈھیر سارے۔ کتنا وصل کتنا چاوݨا؟ ݙو؟ اے سئیں ساݙی ہے وے ٹوکری چاتی آواں۔ اے ساݙے وصلیں والی، اے ساݙے تھوم والی۔ اے تھوم اساں آپ رلینے، اساں مل کائنی سے گھندے۔ مل مطلب بازاروں۔ اے ݙیکھو، اے آپ رلینے۔ اے سئیں، او سئیں ٹوکری ہے وے۔ اے لو۔ گھر دے چھوٹے موٹے کم میکوں ڈھیر سارے کرݨے پوندن۔ سویر نال اٹھی کے سارا جیڑھا نا میکوں سنبھالݨا پوندے۔ میݙا پارٹنر ڈھیر سارا کم کریندے تاکہ میں اوندی تھوڑی جہی مدد کراں۔ مقصد اے ہے، مقصد ݙسݨ دا اے نہیں کہ او کم نہیں کریندے، بالکل کریندن۔ گھر دی ذمہ واری تاں انہیں تے، تے اللہ تعالیٰ انہاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے، ہر مسلمان کوں خوش رکھے۔ آمین۔ اچھا جی، پکھا میں لا ݙتے، کھڑے سیٹ کر ݙتن۔ چا آیا میں ترے سوئچ تاکہ موبائل چارج کر گھناں۔ اچھا ویور، اے ݙسو کہ تہاݙے علاقے دے وچ دال چاول کس طریقے نال پکائے ویندن؟ اساں تاں پکینے سادے ماحول نال، سالن وچ سٹ ݙتا، تاں کہ ہر علاقے دا نا مختلف ایہو ہے طریقہ کار ہے۔ اے میݙی ویڈیو مختلف علاقے والے جتھوں وی ݙیہدے پن، او اپݨے علاقے دے طریقے دے مطابق ݙسن کہ او چاول کس طرح پکیندن۔ کمنٹ کرو۔ اچھا گودا ساݙا سالن تیار تھی ڳئے دال دا، تے بس ہݨ صرف چاول بݨاوݨا۔ اے جیڑھا ولاگ ہے، ویڈیو ہے، تھوڑی لیٹ تھی ویسی، کیونکہ سجھ، سورج جیڑھا نا، او تقریباً ہی غروب تھیوݨ والے۔ تھوڑی جہی ویڈیو لیٹ تھی ویسی، تاں اوندی معذرت۔ کیا کراں؟ اچھا جناب جی، لو فریج چ ݙہی چاوݨی ہے۔ ساݙے پارٹنر دا حکم تھی چکے، ساݙے پارٹنر دا حکم تھی چکے۔ اے کھڑے جناب ساݙا فریج، اور انہیں چ چاوݨی ہے ݙہی۔ اے کھولا دروازہ، اے ہتھیں آئی ݙہی، آ جا ݙہی، آ جا۔ اور ایکوں چا کے ڄلدے پئے ہیں۔ اور جناب، چلو جی، ڄل کے ݙیہدے ہیں کچن دے وچ کیا صورت حال ہے، کچن دے وچ کیا کیا تیار تھی چکے ہے اور کیا کیا تیار کائنی تھیا۔ ہاں پارٹنر، کیڑھی شے تیار تھئی پئی ہے؟ اکھلی تے دستی، اوکے، اکھلی تے دستی، میں ہݨے دستی چا آنا، پریشان نہ تھی توں۔ اے ہے ساݙی اکھلی تے اے دستی، اے ساݙی سرائیکی زبان دے وچ ایکوں اکھلی، ایکوں اکھلی، ایکوں دستی۔ ہاں ہاں، ایکوں اکھلی تے ایکوں دستی سݙیندن۔ اوکے۔ یار، میں اݙے ڳیا تاں توں میکوں ݙسیا اوں ویلے۔ ݙہی تھوڑی ہے، لسی والی بوتل چاوݨی ہے۔ اچھا، اے تاں ݙسا کیڑھی کیڑھی شے تیار تھی چکی ہے، کیڑھی کیڑھی شے تیار تھیوݨی ہے، میں اپݨے ویوراں کوں ݙساوݨی ہے۔ اوکے، لسی والی بوتل چاوݨی ہے، مارکا ڄلو۔ پہلے چاؤ لسی والی بوتل۔ ولا اساں آ ڳئے ہیں فریج کولوں لسی والی بوتل چاوݨ۔ اے پئی ہے ساݙی لسی والی بوتل۔ ہائے ہائے، ٹھڈی یخ، چاولاں دے اتوں پیسوں۔ واہ۔ اچھا جناب، لسی والی بوتل ساݙے ہتھیں آ ڳئی ہے۔ اوندے نال او ایہا بݨا نا، لسی نا چٹنی شٹنی، چٹنی بݨاوݨی ہے۔ رائتا، چٹنی، او ہکا ڳالھ ہے یار، اساں دیسی بندے ہیں، کیا رائتے میتے آکھݨا۔ آؤ سئیں۔ سالن تیار ہے، ہݨ چاولیں دی تھیندی پئی ہے۔ اوکے، بس ایویں تھوڑا جیہا انتظار، تھوڑا جیہا، تھوڑا جیہا انتظار۔ اچھا گودا، ایویں ہے کہ چاولاں کوں آندا پئے دم، دم وی چڑھ آلے، انشاءاللہ ایویں دم دے تقریباً 10 منٹ بعد لہا گھنسوں۔ تے بکھ اتنی لڳی کھڑی ہے میکوں شدید، بکھ کولوں برا حال ہے، اور اتنی پیاری پیاری خوشبو آندی پئی ہے۔ ہائے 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 ہائے، بس کیا ہی بات ہے۔ اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، یا اللہ تیرا شکر ہے۔ اڄ تائیں ساکوں اچھے اچھے کھاݨے ݙتن، ٹائم وقت تے ساکوں مل ویندن۔ یا اللہ تیرا، ہائے ہائے یار، کیا خوشبو آندی پئی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا جناب، فائنلی ساݙے دال تے چاول ریڈی تھی چکے۔ ماشاءاللہ یار، کتنی پیاری خوشبو ہے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ اتے نال رائتہ شائتہ پاتا ہے، بڑی پیاری پیاری خوشبو آندی پئی ہے، زبردست شئیں۔ اگر میݙا کوئی وی ویور کھانے تاں بسم اللہ، ورنہ گودا اساں تاں پائیں شروع تھیندے کیونکہ ساکوں لڳی ٻیٹھی ہے بکھ۔ تساں صرف کمنٹ کرݨا ہے کہ تہاکوں اڄ دا ولاگ کیویں لڳے اور تساں اپݨے علاقے دے وچ کوکنگ کیویں کریندے ہو، تہاݙا کیا طریقہ کار ہے۔ کمنٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ انشاءاللہ گودا میݙا بھرا جی میں سبسکرائب والا بٹن کر چھوڑ، کر چھوڑ، کر چھوڑ سبسکرائب چینل کوں میݙا یارا۔ انشاءاللہ اڳلی ویڈیو ملسوں۔ اللہ حافظ۔